Welcome to Ladybower Dam. ٹھیک، انگلینڈ نے اندر آیا نا میں، اے پہلے دن جڑا نا اس طرح ڈیم اپر آیا، اج تکنا پیا کہ کیا سین ہے۔ اور اتھا نی ایک چیز جڑی ہے، وہ مشہور ہے، آئی جو میں تساں دسنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نی خوبصورت ویڈیو نا اساں کرنے آں آغاز۔ جیسا کہ تساں ویڈیو نا ٹائٹل اور تھمبنیل تکی تساں سمجھی تے گئے ہو کہ ساڑی ویڈیو کس طریقے نی۔ بالکل جناب، میں لاسٹ ویڈیو اپلوڈ کیتی سی جس لے میں لندن گیا سا، تساں دسیا سی کہ میں ہائی ویکم والی سائیڈ آیا ہاں، ادھر اپنی فیملی نے گھر۔ سو اس تو بعد میں آئی گیا سا برمنگھم اور اج مکی آیا ہوا اتھا تقریباً چوتھا روز ہے۔ اور اج اساں اتھوں ایک خوبصورت جگہ نی سائیڈ جائی رہے ہیں۔ جس طرح لاسٹ ٹائم اساں تساں ایک جگہ گئے سے، اساں ویڈیو بھی اپلوڈ کیتی سی۔ اگر کسے ویڈیو نہیں تکی ہے تو میں اپر ویڈیو لائی اور تساں لازمی تکے، لنک ڈسکرپشن وچ ہوسی، لازمی اس ویڈیو اپر جائی کے تکی کنے۔ اساں گئے سے او لیک ڈسٹرکٹ۔ تے او ماشاءاللہ بہت ہی خوبصورت جگہ سی۔ تے اس طرح تے اساں اج ایک اور ایسی خوبصورت جگہ نی جانب جاساں۔ اج ماڑے نال کون ہوسی، کس نال جاساں تے کیا کچھ ہونے والا، او تساں کی چلی کے اگے دساں۔ تے جانا کس نال آ، او تساں واسطے کافی جڑا نا سرپرائز ہوسی، جلی کہ جلے تساں کی میں دساں۔ تے باقی ہن میں تیاری شیاری کرنا پیا، صبح تقریباً 10 بجے نا ٹائم ہے۔ تے ہائی ویکم رہیا جتنے دن، ادھر بھی بارش، ادھر آیا، ادھر بھی بارش۔ سو یقین کرو جڑا اے بارشاں والا سلسلہ نا، اے میں آخنا پتہ نہیں کدوں جے تے ختم ہوسی۔ تے پھر کوئی اساں تھوڑا جہا صحیح طریقے نال بندہ اگے پچھے نکلی تے جائی سکنا۔ یعنی اج بھی ہن تکنے آں نا گڈ لک ہے، جس جگہ پر اساں جائی رہے آں، ویسے اتھے میں ویڈیوز وغیرہ تکیاں سن کہ اتھے کافی زیادہ ہوا جڑی ہونی او تیز ہونی ہے اور بارش بھی جڑی نا اکثر اتھے رکنی کونی، لگی ہی رہنی سم ٹائم انہاں دناں وچ، کیونکہ میں اس نا ویدر جڑا نا انہاں دناں نا تکیا سا کہ سو فائنلی جی تیاری ہوئی گئی ہے مکمل، ادھر بھائی ہور بھی آئی گئے، نکلنے آں۔ لو جی، السلام علیکم۔ بسم اللہ، بسم اللہ۔ کیا حال ہے جی؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت پاک؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ مند رہی ہے، دراصل اٹھی تے ملنا بڑا تھوڑا۔ چلو کوئی نہیں، خیر ہے، او جڑا کد، اللہ نا شکر، ٹھیک ٹھاک، الحمدللہ۔ تساں سناؤ، ٹھیک ٹھاک، سب خیریت ہے؟ نہ، ٹائم ہی ٹھیک ہی ہے۔ ٹھیک ہے، ادھا گھنٹہ روٹا بس لگا۔ اتنے تے شہریاں بندے نا ٹائم ضائع ہو جانا۔ موٹر وے ایکسیڈنٹ ہویا سی، جس کی وجہ سے میں لوکل اچھنا پیا تاں۔ اللہ، چلو۔ تے باقی ہے کہ ہن اساں اتھوں خیر سامان اپنا رکھنے آں، تے اس تو بعد جڑا نا اپنا سفر اگے نا شروع کرنے آں۔ تے باقی گلاں جڑیاں نا او بہتر ہوسن، کیونکہ باہر اج موسم تکو نا اس طریقے نال۔ موسم خراب ہی ہے، گڈی چ گلاں ہوسن ساریاں۔ اے لگنا تاں اس طرح تے ہی آ۔ اے سارا سفر گڈی چ ہی ہے۔ چلو، چلو، اللہ خیر کرسی، کوئی نہیں۔ جی، اللہ خیر کرے۔ تاں ہن اساں جڑا نا اپنا سفر او شروع کری کنے آں۔ تے تکنے آں کتنے ٹائم میں پہنچنے آں اور کیا کچھ ہونا۔ اور سناؤ بھائی؟ اللہ پاک نا بڑا ہی صحت، طبیعت؟ زبردست، صحیح موجاں مارنے آں۔ ہے نا؟ ماشاءاللہ جی۔ اے انگلینڈ آیا واں تے میکی بھی ہن تقریباً 2 مہینے ہوئی گئے تے کافی بھیناں بھرا سوچنے ہوئے ہوسن کہ باقی ساریاں نال ملاقات کیتی تے کیا پتہ انہاں بھائی ہوراں نال ملاقات ہوئی نہیں ہوئی۔ تے او میں تساں دسنا جلاں کہ ملاقات جڑی نا اج پنجویں، پنجویں ملاقات ہے، اس نے کوئی شک نہیں کہ پہلے جسلے میں برمنگھم آیا ساں، اس لے بھی اساں ملے سیاں، پھر مڑی ہن اتھے آیا واں، جڑے میں ترے چار دن رہیا، اج تری دفعہ پھر ملے آں۔ ہاں۔ راتی بھی کٹھے سیاں، اگلے دھیاڑے بھی اک دھیاڑا کٹھے ساں۔ تے باقی ہے کہ ماشاءاللہ، سناؤ، صحت، طبیعت؟ الحمدللہ، اللہ پاک نا شکر۔ کیسا ٹائم گزری رہیا؟ اساں پتہ ہی کون لگنا بھائی جی، بس گل او ہے کہ آخنے سی بزرگاں وچ تھا کم کرسو جلی تے کم ہی کرنے آلے تے نہ کدرے گئے آئے تے نہ کچھ نہ ککھ، بس کم ہی کرنے آلے تے۔ نہیں، ویسے اوور آل کیسی لائف جائی رہی؟ بہت اچھی، بہت، فی الحال تک تو بہت اچھی ہے۔ ہاں، کیونکہ سٹرگل ہی تھوڑی لائف گزری رہی ہے، مطلب کہ زیادہ تر گزری گئی ہے سمجھو، کیونکہ پہلے 2 سال ہونے ہوندا، او سارا گزاری اڑے ہوندا۔ ہاں، چلو۔ تے باقی ماشاءاللہ بھائی ہوراں اتھا اچھی تے شادی بھی کیتی۔ او ویسے مبارکاں تے اساں دئی چکے ہاں، پر پھر بھی بھیناں بھرا جڑے تکنے لے انہاں نی طرفوں بھی تے ساری طرفوں ایک دفعہ پھر مبارکاں، بلکہ ڈبل ڈبل مبارکاں۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں نے گھر بیٹا بھی دتا، ماشاءاللہ۔ ہاں، اجے تقریباً دناں نا نہیں بلکہ ہن مہینہ کراس ہوئی گیا۔ بالکل۔ تے ماشاءاللہ، اللہ تعالیٰ اس کی بھی سلامت رکھن، اس نی بھی بہت مبارک ہوئے۔ تے باقی اللہ تعالیٰ تساں کی نئی لائف جڑی سٹارٹ کیتی وی نے، او اس کی ماشاءاللہ اللہ تعالیٰ صحیح سلامت قیامت تک جڑا نا قائم و دائم رکھن۔ تے باقی ہن اساں زیادہ گلاں جیڑیاں اتھے ہی نہیں کرنیاں، اگے وی جلنا۔ چلو، سفر جیڑا نا او شروع کرو۔ اس ٹائم اساں جیڑا نا جس علاقے پہنچی چکے ہاں، جدھر اساں پھرنے سے آئے سے، او تھوڑا جہا جیڑا مین پوائنٹ ہے نا، او تے چلو تھوڑا اگے آ، پر سٹارٹ اپر جیڑا نا کچھ حالات و واقعات جیڑے نا، او اس طریقے نے آ، تے کسے کنے ہو۔ یہ کیا وجہ بھائی جی؟ میں آنا سا دوئے نا گمی جا ہتھ پوڑی تے ٹرے۔ باقی ہے کہ چلو کوئی نہیں، خیر، اساں جساں انشاءاللہ، بندہ پھری تھری کنا تھوڑا مائنڈ فریش ہو جانا ہے۔ اساں انجوائے کری رہے ہیں۔ ہاں، یہ گل ہے۔ اپنا سفر انجوائے کری رہے ہیں، گپ شپ لگی ہے جناب، بالکل پرسکون ماحول ہے۔ یہ گل ہے۔ چلو، اس موسم نا کوئی نہیں مسئلہ۔ بارش نہ ہووے نا، تاں موسم پہ ہی جا رہا، اساں کوئی نہیں ٹینشن۔ بارش ہووے تاں پھر چلو بندہ باہر نکلی، تھوڑا ویڈیو شیڈیو یا اگے فوٹو شوٹو نہیں بنائی سکنا۔ اوور آل یہ ہے کہ اس ایریے چلو اساں نا پہلا ٹور ہے، تاں تھوڑا آئیڈیا ہوئی جاسی نیکسٹ ٹائم واسطے۔ تے جگہ جیڑی ہے نا، اس کی آخنے پیک ڈسٹرکٹ، نیئر جیڑا نا مانچسٹر نے کول اچھنی ہے۔ اتھوں پھر اگے ماڑا گھر جیڑا اتنا دور کونی ہے۔ تے باقی برمنگھم والی سائیڈ سوں اساں کی کتنا ٹائم لگا اتھا پہنچنے آں؟ سوا گھنٹہ لگا۔ سوا گھنٹہ اساں اس لے جتھوں جانے پے آں، اتھا جیاں لگی گیا تے تقریباً 35، 40 منٹ اگے لگسن اساں جس جگہ پر پہنچنے آں، کیونکہ پیک ڈسٹرکٹ کوئی نکی جی جگہ نہیں ہے، کافی بڑا ایریا ہے اور اس نے اندر بے شمار جگہیں ایسیاں جنہاں اساں مطلب ٹورسٹ پوائنٹ ہن۔ پر اساں ہک جیڑا نا جا مائنڈ وچ رکھیا اساں کہ موسم اس طریقے نال اساں آخنے چلو اتھا جلنے آں نا، موقع نی مناسبت نال پھر تکی کنساں کہ اساں کی کیا کچھ کرنا وا۔ تے باقی جیڑا یار نیکسٹ ٹائم پھر اساں نال ہور جیڑا جس طرح ایساں نا گرمیاں وچ ہور بہتر طریقے نال انہاں جگہ جیڑا نا ایکسپلور کری کنساں۔ اس ٹائم اساں تھوڑا جہا جیڑا نا یہ ایک گراں ٹائپ ہے اور اس نے وچ جیڑا نا اساں جانے پے آں۔ پہلے اساں پہاڑی نے اوپر ساں، پھر اساں تھوڑے نیچے آئے آں۔ سو ہن مڑی تھوڑا پھر اساں پہاڑ آلی سائیڈ پر جانے پے آں۔ سو کسے ویلے جیڑی دھند ہے نا، فوگ، او زیادہ ہوئی جانی، کسے ویلے کم ہوئی جانی۔ جتھے تھوڑی آبادی ہے نا، جتھے تھوڑی گھٹ لگدی۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس ٹائم اساں جیڑا نا پہنچی تے آئے آں اپنی ڈیسٹینیشن اپر جتھے اساں اچھنا سا۔ پر گل یہ ہے کہ وقتی تساں کی جیڑا نا نظارہ دسنے آں۔ ماشاءاللہ جی، اساں اے گڈی پارک کیتی، جانا اساں کی ادھر اوپر ٹاپ اپر سی۔ اتھوں پچھوں جیڑا نا جگہ جیڑی ہے اوپر جانی، ٹریک بنتا ہے ہائیکنگ والا، اوپر ٹاپ اپر جاؤ، مختلف جیڑیاں نا جگہ اچھنیاں۔ سو ایک اس طرح تے اس سائیڈ اپر جیڑا نیچے اے جانی ہے جگہ، سو ادھر پوائنٹ ہن تکنے آلے۔ دوسری چیز یہ ہے کہ اتھے نا تکی سکنے ہو کہ اگے پچھے نا تھوڑا دھند نی وجہ سے اساں نا جیڑا نا او ویو جیڑا نا دور آلا او نہ اساں کیپچر کری سکنے۔ جی، نزدیک آلا ویو تے ہے نا، اساں نی اپنیاں فوٹو ویڈیو بنی جاسن نا۔ او بھائی، اساں نا جیڑا نا سڑکاں ٹرپ کرنا حالی، پر تھا پوائنٹ دوروں تکی گھنساں۔ چلو، اے ساریاں گلاں، پر اج دن تک تساں وی شاید اے کوئی رزلٹ کڈیا ہے، کیڑے کیڑے درخت، کوئی انہاں نا ریسرچ کرو حالا۔ رزلٹ کوئی نہیں کڈیا۔ جی؟ اے ہن پتہ اے پورو حالا میں انہاں نا رزلٹ کڈنا اج۔ سو رزلٹ کون دا گوگل پر کیمرہ آن کری چیک کرنے آ، حالا گوگل کا دسنا آ۔ اس نے نا ڈوڈے لگے ہن، او کنیاں جیاں دے، او ہے۔ نہیں، نہیں، کنڈے شنڈے نہیں ہے نا۔ اے مطلب ہے کوئی درخت جیڑا نا، جس طرح نہیں پاکستانی توتاں نا درخت ہونا۔ یہ لو اس میں کیا سی، کیا لگے ہے یہ؟ یہ پتر نکلنے پے نا۔ یہ کوئی پھل جے کوئی نکل سنا، آئی تھنک۔ یس، یہ جا پھل نکل سنا سارا مردہ ایسا۔ یہ پھل ہے۔ بیسیکلی یہ یعنی پھل نکلنے واسطے نا، یہ ڈوڈا جا لگے گل جا لگیا اس نا۔ ہاں، گل جا بنتے آ۔ باقی اس طریقے نے جیڑا نا درخت اس طرح لگنا نا، انہاں چنار نے۔ اے تکو نا، اے او میں ایک منٹ کیمرہ ادھر مارو نا۔ اے اساں نے علاقہ ہے نا، ایک ادھر اپنا ایریا جدھر اساں ایریا نا، ساڑی یونین کونسل کٹھاڑ، ادھر جاؤ نا تے اکثر یہ جے ٹرن ہونے۔ ہاں۔ سمجھ لگی نہیں؟ لمے لمے۔ لمڑ۔ ٹھیک ہے، تے باقی ہے کہ پہاڑاں وچ بھی جاؤ نا، ادھر اتنے بڑیاں باڑیاں نہیں ہونیاں۔ ادھر جیڑا نا کافی بڑیاں بڑیاں ہو رہیاں کہ خوبصورت ایریا ہے، سوہنا ایریا آ۔ سو اس سائیڈ اپر لگے آ پبلک فٹ پاتھ۔ اے تکی سکنے ہو، اتھوں جیڑا نا، اے سائیڈ اپر جیڑا میں تساں پہلے دسنا سا کہ کچھ جیڑی جگہ ہے، او ادھر ہے۔ اے جیڑی اگے جیڑی روڈ جانی پئی نا، اے کسے بندے نی اپنی پرائیویٹ جگہ ہی ہے۔ سو اس نے گھر رستہ جانا یا اگے فارم ہے، جو بھی ہے، سو اس نا اے ہے۔ باقی اے کہ ادھر اگے پچھے کچھ جگہ جیڑیاں نا کافی ہن۔ اوور آل اے ہے کہ ہن اساں ادھر تاں چلو فوٹو شوٹو بنانے آں اپنے، تے اس تو بعد اساں نیچے جاساں، ایک کافی مشہور جیڑی جگہ ہے نا، میں اکثر ٹک ٹاک اپر ویڈیو وچ تکیاں اس نیاں، تے اگے پچھے جیڑا نا، اور ایک ڈیم جایا، تے اس نے اپر پہلے بھی کافی لوگ اتھے ویڈیو بنانے رہے۔ تے میں چلو اساں بھی جلنے جلنے، اساں مین روڈا اپر اچھنے آں، سو ادھر پھرنے آں، پھر نال نال تکنے آں۔ سو اساں تھوڑے جے اگے آئے آں نا، اس سائیڈ اپر، اپر ایک ٹریک جانا آ، تے اساں آخیا چلو زیادہ نہ ہی سہی، تھوڑا جا ادھر اگے جلنا تے ہے نا، اور اس طریقے نا کوئی ماحول ہے، اے چیک کری سکنے ہو۔ اے بھائی ہور وی اچھنے پے نال ہی۔ اے اوپر جیہڑا نا رستہ جانا پیا، ایہہ نالے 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 اپر گیا۔ اے ہے کہ موسم نا یقین کرو جس طرح نا ویسے بنتے آ نا، اے دھند تے اس طریقے نال لگنا، اس طرح نہیں ہے جیہڑا نا سردی نہیں ہے۔ ٹھیک ہے، ہن اساں باہر نارمل، اساں اتنے موٹے کپڑے نہیں لائے ہوئے، پر صحیح ہے۔ ویسے کسے کسے دن یقین کرو اتنی سردی تیز ہونی ہے نا کہ برداشت بھی نہیں ہونی، پر اوور آل موسم ٹھیک آ۔ تے باقی جیہڑا نا، اے نیچے اگے میں تساں دسنا۔ سائیڈ اپر نیچے، اس سائیڈ اپر نا اگے نیچے کوئی دو تین گھر وی ہے۔ اس سائیڈ اپر کوئی نیچے کم شم لگے ہوئے، ادھر اگے وی گھر ہے۔ ماشاءاللہ، اساں اتھے اپر خوب تصویراں وغیرہ بنائیاں ہیاں، ٹک ٹاک نیاں ویڈیو بنائیاں ہیاں۔ اور ٹک ٹاک نیاں ویڈیو میں صرف خالی ٹک ٹاک اپر ہی نہ اپلوڈ کرنا، بلکہ میں شارٹ ویڈیو جیہڑا نا اپنے یوٹیوب اکاؤنٹ اپر اس نے اپر نا اپلوڈ کرنا ہونا ہے۔ سم ٹائم بھیناں بھرا تکنے رہنے، شاید کچھ نہ وی تکنے ہوسن، پر شارٹ ویڈیو وی ساڑیاں اس نے اپر جا اچھنیاں ہونیاں ہیاں۔ اور باقی ہے کہ ہن اساں جیہڑا نیچے آئے آں نا اتھے مین روڈا پر، تے اگے جاساں اساں، اتھے اک نا ڈیم جایا، تے اتھے اساں جاساں تکنے آں کہ او کس طریقے نال آیا۔ تے باقی ہے کہ اے بالکل ہلکی ہلکی بارش جیہڑی ہے نا، نکی نکی اوس ٹائپ جی ٹہنی پئی ہے۔ تے باقی ہے کہ ادھر جیہڑا نا ویو ماشاءاللہ کافی خوبصورت آ۔ ایک اور چیز نوٹ کیتا، اساں سوچ رہے ہیں اساں ہی خالی آئے ہوئے ہیں۔ اچھا۔ بندے کافی سارے ہور وی آئے ہوئے۔ ہاں، ٹورسٹ آئے ہوئے، او تو کنو اگے وی جانے نا۔ بارش دا موسم خراب ہے تے اساں کلے ہی ہوساں۔ اے او جتنے وی، او اس سائیڈ اپر نہیں۔ اے جیہڑیاں گڈیاں کھلتیاں نا، اے سارے پھرنے آلے لوک آئے ہوئے ہن۔ ٹھیک ہے، اے تکو نا ادھر۔ اے چیک کرو۔ اے ماشاءاللہ، اے کتنے خوبصورت ادھر گھر ہے۔ اور کیا ہی خوبصورت نظارہ ہے۔ جلا وی اساں، مطلب، کسے ٹور اپر جانے ہو نا، تے اس نا اے ہونا کہ اگر فیملی نال اچھنے ہو تو او اس ایریا نے بارے چ جانکاری ہونی لازمی ہے۔ تو انشاءاللہ جسلے اگے سمر لگسی، پھر اے ہن جیہڑا ایریا نا، اے اساں نے راچڈیل تے مانچسٹر اتنا دور کونی ہے، مانچسٹر نے اندر ایک ڈسٹرکٹ اچھنا اور کافی زیادہ اتھا جگہ ہیاں۔ تو میں نیکسٹ ٹائم انشاءاللہ جدوں وی اتھا فیملی نال، کیونکہ ادھر جتنے وی پوائنٹ ہیں نا، بہت پیارے پوائنٹ ہیں۔ تے باقی میں ہن اس سائیڈ اپر اگر خطیب بھائی مارو کیمرہ، اس سائیڈ اپر اگے اے جیہڑا ڈیم بنتے آ پورا، اے جتنے وی اگے ڈک لگے آ نا، اے ڈیم نا آیا۔ اور اس نے اپنے اپنے رستہ جانا آ دوسری سائیڈ اپر، او اگے پاری سائیڈ اپر، کیونکہ پاری سائیڈ پر اصل اچ نا ہن دھند ہے نا، نظر نہیں اچھنا، پر بندے اس سائیڈ پر جیہڑا جانے پے۔ تو اساں وی جلدی جلدی جلنے، اے نہ ہوئے کہ بارش جیہڑی نا او تیز ہوئی جائے۔ اساں کوئی چھتری وی کونی کول آندی وی، تے اس سجی گیا تے پھر کم خراب ہو جاسی۔ تو جیسے تساں اتھا آئیسو نا اس سائیڈ پر، Welcome to Ladybower Dam، ٹھیک ہے، اس سائیڈ پر کچھ اس طرح نا اساں جیہڑی ایکٹیویٹی نہ کری سکنے، جس نے چ اساں سوئمنگ نہ کری سکنے، اگ نہ بالی سکنے، کیمپنگ وغیرہ نہ کری سکنے، اور دیوار جیہڑی ہے نا ڈیم نی، اس نے پر نہ چڑھی سکنے، اور ڈرون وغیرہ جیہڑا ہے نا اتھے الاؤ نہیں ہے۔ اور اس سائیڈ پر اساں فشنگ کری سکنے آں، بوٹ وغیرہ، اور ڈاگ تے پیدل ٹری نا او جائی سکنے۔ اگر کتا وی نال ہوئے، جنہاں بندے تساں پتہ اتھے لوکاں رکھے ہونے، تو نال اگے پچھے کھڑنے، تو کری سکنے آں۔ اگے آئی جانے آں، اس کی نا نیچے یقین کرو خطیب بھائی، اس سائیڈ پر نیچے سو تھوڑا جہا اساں بھیناں بھراں کی زوم کری کے دسو کہ اس نا جیہڑا پانی نکلنا پیا نا، او نیچے جیہڑا مڑی تو اتھوں جانا پیا۔ ظاہری سی بات ہے کہ اتھا اگر ڈیم بنتا تو اتھا کوئی ٹربائناں وغیرہ لگیاں ہوسن، بجلی نے جیہڑے نا کھمبے وغیرہ وی ادھروں نیچے لائن اچھنی پیا۔ آف کورس اتھا کوئی لگی وی ہوسی مشین جیہڑی ٹربائن جنریٹر وغیرہ لگے ہوسن جیہڑے چلنے پے، بجلی جیہڑی ہے نا تیار کرنے پے۔ اور انگلینڈ نے اندر آیا نا میں، اے پہلے دن جیہڑا نا اس طرح ڈیم اپر آیا، اج تکنا پیا کہ کیا سین ہے۔ اور اتھا نی ایک چیز جیہڑی ہے، او مشہور ہے، آئی جو میں تساں دسنا۔ او ہے خطیب بھائی، اے دسو اساں نے بھیناں بھراں کی کہ اتھوں تساں تکنے ہوسو کہ پانی جیہڑا ہے نا، او اس نے وچ جانا پیا آ۔ ٹھیک ہے، اے پانی، اس پانی نے وچ جیہڑا جانا ہے، مقصد کیا ہے اور کدھر جانا پیا، اے بندہ تھوڑا، کئی بندے جیہڑا سوچنے۔ تو اے میں تساں دسنا جلاں کہ اے جس طرح ڈیم نا ایک لیول ہے نا، لیول سوں جیہڑا پانی فل ہونا نا، او اس نے جو وچ جانا، پھر او پانی ایکسٹرا جیہڑا نکل آنا نا۔ باقی جیہڑا انہاں نا اپنا ضرورت آلا پانی جیہڑا انہاں بجلی بنانے پے، او اس الگ سائیڈ اپر جانا پیا آ۔ ٹھیک ہے، اس سائیڈ جگہ نی تساں ٹک ٹاکاں یا تساں انسٹا پر ریلز وغیرہ کافی جیہڑیاں نا تکیاں وی ہوسن۔ اے جیہڑا ماشاءاللہ کافی پوائنٹ جیہڑا نا مشہور ہے۔ بھائی، اے سائیڈ پر آئی جو ہلا، تھوڑا جا کوئی دکھے آ۔ اج نا پاکستان نا نقشہ تے۔ اے نا تھوڑا جا قریب سو بھینا بھراواں کی دسی اوڑو کہ اس نے اپر جیڑا نا کیا کچھ لکھیا، ساری انفارمیشن پڑھی کنے ہن بھائی۔ اس پہلے ایسے جیڑے اساں حسابوں کتابوں اوکھے۔ اے ادھر اساں نا، اے سائیڈ پر اے تکو ٹوٹے بنتے نے اس نے۔ ڈفرنٹ ڈفرنٹ۔ او جو بھی ہے جناب، جس طرح بھی ہے۔ نارتھ۔ باقی ہے، ہن اساں پہنچی آئے ہاں بالکل نیچے، جتھے نا پانی نیچے نکل کے جانا پیا آ۔ جیڑا ادھروں خول نے اندر پانی جانا سی نا، او اس سائیڈوں باہر نکلنا ہے۔ بالکل۔ دو خول ہیں نا، ایک اس نے لیفٹ سائیڈ آ، ایک رائٹ سائیڈ آ۔ لیفٹ سائیڈ آ تو کچھ نے ادھروں اچھنا پیا، رائٹ سائیڈ آ نا ادھروں اچھنا پیا۔ سو انہاں تکو، انہاں اتنا تجربہ لایا کہ دوواں سائیڈاں پر الگ الگ ٹربائناں، ظاہری گل ہے، لگیاں ہوسن۔ سو پانی جیڑا نا جانا بھی پیا اور بجلی بھی بننی پئی ہے۔ چنگی سائنس لائی ہے۔ اسے مارے جیڑا نا اتھے بجلی بند نہیں ہونی ہے۔ بجلی پاکستان وچ بھی تھوڑی نہیں ہے، پر اتھے آپ جان بوجھ کے بند کرنے کہ لوگ بل دین۔ انہاں کھاتا جیڑا نا او کور نہیں ہونا۔ باقی اس سائیڈ پر تکی سکنے ہو ایک بڑا دور جیڑا نا کوئی روڈ جانی پئی، پل ہے، اور اس نے درمیان نے وچ خطیب بھائی ادھر کی نہیں سو کہ اس نے درمیان نے وچ کوئی سمجھ نہیں لگی رہی کہ اتھے کوئی کیا سسٹم ہے، سمجھ تو باہر ہے۔ ادھر بی تے چاہ تے نہیں پینے؟ کوئی پتہ نہیں، کوئی آخی نا کوئی بوٹاں شوٹاں یا کوئی سٹک نا یا واللہ جو بھی ہے، پر اساں خطیب بھائی ٹائم ضائع کیتے بغیر اساں جلنا چاہیے نا اس سائیڈ پر اگے کہ ادھر جلنا۔ چلو۔ آئی جاؤ۔ اس سائیڈ پر انفارمیشن ہے، جیڑا ڈیم نے اندر اے نہیں بنتے ہیں سوراخ، اس کی آخنے پلگ ہولز۔ سو اس نے بارے جیڑا نا انہاں انفارمیشن دتی ہوئی ہے ادھر، اے پڑھی سکنے ہو سارا کچھ۔ اس نا فوٹو کڈیا نے بھائی، گرمیاں چ جیا جانا جلے دھند نہیں ہونی تے۔ اس بارے اس نا یہ گل ہے کہ ہن اگے پچھے نظر کونی نہ اچھنا۔ اوورآل یہ موسم صاف ہے نا، اس سامنے ماشاءاللہ کافی خوبصورت ادھر ویو ہے۔ تے اس سائیڈ پر یہ ٹریک بنتے ہوئے، اوپر ہائیک وغیرہ کرنے تے پہاڑاں پر جانے واسطے۔ اس سائیڈ پر نیچے مڑی پھری تے اساں اس سائیڈ پر جائی سکنے ہاں۔ اور اس سائیڈ پر بھی اگے ٹریک ادھر ماشاءاللہ کافی زیادہ ہے، جدھر تساں کی جانا ہوئے نا، سو جائی سکنے ہو۔ جی بالکل، بالکل جناب۔ یہ کوئی کیا بنتا ہے یار؟ نقشہ کوئی ٹٹھا مکس تے نہیں ہوئی گیا انہاں نوں؟ اس سائیڈ پر اے تکی سکنے ہو کہ ایک پتھر ہے، ٹھیک ہے، اس پتھر نے اوپر نا انہاں کچھ نقش کاری کیتی ہے، جس نے وچ مختلف چیزاں نے جیڑے نا جاندار، جیڑے پرندے، جانور، انہاں نے انہاں اپر بنائے ہوئے۔ اے تکو، اس سائیڈ پر اے بھی کوئی بطخ ہے یا کوئی بھی چیز ہے اس طریقے نے۔ باقی اے اپر جیڑا نا بنتے ہوئے کچھ آخی نا مونکی ہے، ٹھیک ہے، اس سائیڈ پر اے فش ہے۔ سو انہاں اپر جیڑا نا یہ جا بنایا اور اس نے بارے وچ کوئی لکھیا ہے وہ کہ اس کی کیا آخنے پر سمجھ کوئی لگنی۔ ٹھیک ہے، اس سائیڈ پر انگلش وچ لکھیا، اے بھی انگلش وچ لکھیا، پر یقین کرو جس ایک کسا بنایا پتھر نا، اے تکو نا اس سائیڈ پر اے چیز ہے۔ جس لے اساں اچھنے سے نا، تھوڑا میں دلے سوچنا سا، میں رات اتنا دور آیا، تھوڑا دھند جیڑی نا پئی وی، تے کیا پتہ کچھ بھی نہ، فوٹو بھی نہ بنسو، پر یقین کرو ہن جیڑا نا سکون آئی گیا کہ دھند جیڑی ہے نا تھوڑی دور دور ہوئی گئی ہے۔ ماشاءاللہ کیا ہی خوبصورت جیڑا نا نظارہ آیا۔ تے اس سائیڈ پر اساں آئی گئے ہاں، او جیڑا دوسرا ہول ہے، بالکل اس نے نزدیک، اور آواز سی پانی نی اچھنی سی، بہت تیزی نال پانی جیڑا نا اس نے اندر جانا پیا آ۔ تے بارش نی وجہ سے اس سائیڈ پر جیڑا نا تھوڑا ٹریک جیڑا نا گندا گندا ہویا وا، چکڑ شکڑ ہے، پر اس سائیڈ پر ٹھیک ہے اوورآل۔ اے اوپر جانا پیا رستہ، انہاں پہاڑاں آلی سائیڈ پر اے پھری کے ادھر اوپر پہاڑاں آلی سائیڈ رستہ جانا۔ اتھا یقین کرو اساں ہلا گلا کیتا، خوب چل کیتی ہے۔ اور ہن ذرا نا اساں تھوڑی بارش جیڑی نا او تھوڑی تیز ہوئی گئی سی۔ تے ہن اساں سوچنے آں کہ اگر اساں اپنے گھر نی طرف جانے آں، اگر اساں کوئی رستے وچ کوئی روٹ جیڑا ساڑا بنسی نا، اس روٹ اپر اگر کوئی جگہ ہوئی ہے، سو اساں جلیاں جیڑا نا اس کی بھی تکی کے پھر اتھوں نکلساں۔ تے ٹائم کیا ہویا بھائی؟ ٹائم آئی تھنک 2:30 ہوئی گئے ہوسن۔ تے باقی گڈی اساں کھلائی آئے سیاں کافی پچھے۔ ہن ٹری تے اساں جانے آں، تے اساں گئے ٹھیاں کافی ادھر۔ پر ہن اساں اتھا جلدی جلدی پہنچاں کہ اس تو پہلے بارش زیادہ شروع ہوئی پے۔ ماشاءاللہ جی، اساں سفر شروع کری گھندا تے ادھر ورک ہونا پیا، لائٹ اشارہ لگے آ تے ادھر ماشاءاللہ تکو نا کیا ہی خوبصورت نظارہ آیا۔ اے چیک کرو۔ روڈ بھی ٹھیک ہے اور روڈ اے تکو نا سلائیڈ ہوئی وی نا، اس وجہ سے نا انہاں لائٹ لائی وی ہے۔ سو سلائیڈ ہن اساں تھوڑا ٹائم پہلے بائی سی، بائی کے اساں سلائیڈ کونی تکی ہے۔ او وی تکی کندی ہے۔ او وی تکی کندی ہے۔ یقین کرو، اے دیکھو نا کتنا ہی خوبصورت ویو ہے۔ تے بھائی اتھوں بندہ آیا ادھر جائے وچ۔ اے تکو نا نیچے اگے ماشاءاللہ کیا ہی خوبصورت نظارے جی۔ گرمیاں واسطے تساں پتہ ہے جگہ فیر اساں سلیکٹ کرنے تے آئے ہاں۔ ہاں بالکل، انشاءاللہ جی، اے سارے پوائنٹ، اے میں تساں دسنا جیہڑا پہلے اساں ڈیم دسیا نا، جتھے اساں جس پہلے ڈیم اپر گئے تھے نا، اے ڈیم بالکل روڈ اپر ہے۔ تساں کی اگر فیملی نال اچھنے ہو نا، تساں کی دور ٹرنے نی ضرورت ہی نہیں ہے۔ ساریاں جگہ جیہڑیاں نا، میں اس روڈا نے اپرے آئی جانیاں۔ تساں نا نال جیہڑا تساں روڈ ٹور وی کرو نا، تے اے تساں بس گڈی سائیڈ کھلائی، اے اتنی اتنی سوہنیاں جگہ بس پھری ٹری سکنے ہو۔ بس ہونا نا بندے تھوڑا ہائیکنگ نہیں کری سکنے، تے او آنے کون جائے اتنے دور سو۔ اے ہائیکنگ نی ضرورت کونی، اے تساں مین روڈا پر سو ایکسپلور کری کنے ہو۔ اے ماشاءاللہ اساں روڈا نے اپرے جانے پے نا، تساں خالی اس روڈا پر جانا نا، اگر اچھو نا، تو تساں کافی کچھ جانا تکنے ملی جاسی۔ روڈ وی اچھی روڈ ہے۔ یہ ہے کہ سپیڈ وی اس نے ٹھیک ہے، ہماری سپیڈ نہیں ہے، سلولی نہیں ہے، اچھی سپیڈ والی روڈ ہے۔ باقی یہ چیک کرو نا نیچے۔ سو فائنلی اساں اس ٹائم پہنچی چکے ہاں جی اپنے ٹاؤن نے اندر۔ اتھے بس کوئی نا ایک چیز گھننی سی، تے او اساں گھننے آں، تے فیر مڑی جیہڑا نا، سو فائنلی اپنے گھر جیہڑا نا پہنچی چکے اساں۔ گھر میں پہنچی چکے ہاں اور امید کرنا کہ ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک شیئر لازمی کرے، اور جیہڑے بھین بھرا اساں نے چینل پر نئے آئے، او ساڑے چینل کی سبسکرائب کرنا نہ بھولے۔ دعا ہے اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین۔ جتنے تساں نے دکھ درد تکلیفاں ہوئیاں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ ملساں ایک نئی ویڈیو وچ، تب تک اللہ سوہنے نے حوالے۔